بسم الله الرحمن الرحیم. یا جدریا اخوان صاحب عمل دیگه زحمتان سے جو چانا اولنی سوال پدیا جو یعنی چوک شوز کیانا اتنا امی کا یعنی کو بالغ چجا چی ذمہ داری چی یعنی فرائض جو چاینجو رئيس بو مثال اتنا ما يرسبتنا اما سكيا يمر چانا و مسكيا يمر چانا خو قابله جفت خو يا تو جفت ما ضروري انتيا کس ما ضرور لكن سكيا سلا جوبيكا يعني فتينا خو يعني فتينا غسل تاماتي لان سنه دي غسل سنه دي يعني فتينا تاع نعم غاندرتا يونس نعم قامت درتا کس لكن يعني فتينا خو مثال لو جيغا چانا خو ولا يعني فتينا كلمات تبتا يا خدا يعني فتي يودل تبتا پیغمبر تامیوت یعنی ایما یعنی پنجتان تامیوت امام تامیوت در دو صلی اسپچینا ترینتی ولی استفجاعه کس لیکن ولی خواه اسپچینا اولی که تنا خواه زرتن چو جنین درتین چو جنین تا تو الله تیان بیسی اسپچینا ها امی فاماله بنا خواه تیفلی درتین چو درتین لیکن کلی خواه اسپچینا ممیز شدین دوتون مرکی خواه تیفلی ممیز نرو غنی شیشین شطفو نرو شیشین یو چپین تو یو سامین تو در باو تیفلی ممیز آیا بلد یو چپین تو سامین تو در باو دو صلی خواه تشخیص شدین تو تخصیص شدین تو دو لدرسین تو تیفلی ممیز کس آیا نی لیکن ده تیفلی ممیز بو خواه اسپچینا یان نری اسپچینا خواه پیا احکام کن اوزی احکام کن غسل احکام کن سبس خواه پیا باجوکچا یا پیا باجوکچا پانا تبی اسپچینا لالا تون دینا جوک خواه دینا آسان سونده کس میبالیات نه یعنی اسپچینا نام تون چیز بنا بوما یعنی اسپچینا لور گوگانسر چوا دو آتی قمری حسابی که دو تون حسابی که لو گوگانسر یعنی اسپچینا چوا سیان لبنا بوسان لالو چوا گانسر چوزو گیا لبنا نکوم مکلف دو تکلیف الهی خدای تکلیف کوی کا اتی فوقسین نه تکلیف الهی فوق پنا خوی اسپچینا پیا قام بچا روزان دوچا چی خدا چی حکم تاسه تری پوری فرائض انسان کو مال شما باشه په جو بالغ چانا پیاغه یو مدنه مثال واجبات پیاغه یعنی کل تام یو چاین صرف واجب پتا کا واجب نه ترو جديه واجب پیاغه یا واجب پیاغه تکون یومیه درتین جغزری پیاغه واقعی پیاغه پای مال سوبی پیاغه نتی پیشینی پیاغه نیست دیگری پیاغه سون شاب پیاغه جبی قطان پیاغه ها دیپ دیپ ویا دیگه یا واجی پیاچی چی نسبتی مثال زود زنی ما زنی نگاتی نیمه آیات درده یا مثلا سانگول یونا توله نیمه آیات درچین تفنی پیاده نتیس کتیگا ادو واجی یعنی یا دیگه یا چی توابا خداوند یا نسبتی نا گاسو چی توفیق سنخانی کاری کلیفتنا عمره یا حجی یا نسبتی نا باید پیاستانو یا نسبتی نا تواب چی دی تواب پیاق را کاریس کو واجی دی واجی دی نگاما واجی اینی توی دونه چیکتی اسپچینا واجب پیاق شیمی پیاق بو شیمی جنازی پیاق دونه واجب کفایی نیستم چیز بانه یا غاز پت بود چیز بانه افت بگنه بودجا مننا مواد و نگامی که اسپچینا واجب بو جیمی همیشه یا چیکتی اسپچینا دوین واجب پیاق اسپنا چوبو بوسه که آتی اسپچینا پیاق را اسپچینا واجب اینسو نمیسان آتی که اسپچینا پیاق را بو یقین چنه چوبو بوسه که جیمی واجب دو يعني اسبوعين واجب يعني تيجي مثلا رمضان يعني اسبوعين هاد نيوس مثلا أحد بس يعني اسبوعين نازل بس ما يعني اسبوعين خدايا ما يعني بيت أنا يعني اسبوعين بياق بوزي يا مثلا ما يعني اسبوعين علم تجانا بياق بوزي يا مثلا ما زيارة لنا بياق بوزي يطلع دون نازل زين يا أحد يا خدانا عم بسمع يعني الناس قال خدايا يعني اسبوعين هاد نابوس يعني مثال اسبوعين والله بالله ما بياق بوزي ديون يعني اسبوعين واجب تجين دیو واجب پیاون دیانیه کس جتنا چانا تا یا پیاغ اول گوگری که یعنی تا غسل یعنی ترتیب پوچی هنگا چوچی کس تنا غسل لا تا غسل فوقتا کو بسان لا یا در چچین ملاب غسل جنابت چون سانجو غسل مسلمایی چینیا وقتی تسبیح غسل چون یا غسل مایی چینی خوری غسل چون واجب دی واجب نینده ملاب تنا یا غسل یا نازل بس غسل بيتري يا مثلا يا نسبتنا أحد بس غسل بيتري يا نازل غسل بيتري دون سان واجب شجاع يعني القرآن إذا بيتكلم عادي يعني نسبتنا لقطة
زي نازل بنا مثال يا قرآن لما بوسا بدر نازل بنا قرآن يعني سبتين لا فتح بوسا بنا ينجم إلا وزمت بغسل بخوي كغسل فوقسد غسل فوقسد غسل بتاع سمعني يعني سبتين قرآن بيسكن لا فتح مينجا بوسا كم مينجا يعني لا تقدر بنا مت كم لا قوة من دي شات مينجا يا مالش ويا لو وزمت بغسل مينجا تنا غسل جنابات كو يعني سبتين قيس ميزود سمع يا إنسان ماني يا نسبة دخول شفاء دوي زشتين يا نسبة تشيكنيس يا نسبة يا إنزال ثم ماني بوت إنسان لا يا نسبة بوسان ده دوي ماني بوتشا يا نسبة راي اختياري كفوس يا باختيار مثلا إنسان لا يلا ما تو ماني يا نسبة خب حارسهم هاي حارسهم فيك وصل فوق يا تادو من يا نسبة ها يا تو يا نسبة كورس مثال يا نسبة ناني يعني قريبة بس مقاربة بس مقاربة بعدين يعني سبتشي نام يسان الشقيق حساب شيء يعني سبتشي دخول صنص النار جوف النار يبقى غسل فوق جا هو واجب صندوق يعني سبتشي جرامات غسل صن كاس واجب تاني بوتسان دومي فرا بوموني كي يعني سبتشي غسل يان سون توسي يس غسل نفاس غسل استهزاء غسل يا نسكن العدد يوم يبستين نسكن لا قسم كتير تيجي درتين يعني سبتشي يعني سبتشي هو عددية ووقتية ووقت نشتري أشياء نسكا تكتيك ووقت أشياء تكتيك يعني عدد نشتري أشياء تكتيك يعني سبتين مبتدئة شغل كان لدرتين تكتيك مستريبة من عدد مستان كان لدرتين تكتيك ناسية يعني سبتين عدد بروجكت كان لدرتين ديو نرر كنتا يعني سبتين تيو دربنا حكم كتيو كسالس فرح كانت هسي يعني سبتين كنتي جهوز كم متاريخ بكا هسي اشتنا خال ستانس بنا يعني سبتينا يقين ستانس بنا يعني سبتينا كون كغسل هيس غسل واجب شيشا تشيك ميسرس يعني سبتينا كون نفاس تنزل بنا كون يعني سبتينا سكيس بكا مثلا تروس كان تروس سكيس بكا يعني سبتينا عادات شونشين دو يعني تعداد شونشين شتوي كان الغالب مارغال بيده حساب تعداد شونشين ده نفاس يعني سبتينا يعني خون يعني سبتينا ها بنشانا ها صار بنا يعني سبتينا كون كغسل نفاس غسل نفاس إيه يعني سبتين استهزار تلاتواني استهزار قسم سمعتين استهزار زي قليلة إنسي متوسطة يعني سبتينا برسوتي كثيرة كيمة سم ده سم يعني سبتينا قليلة دو درتين يعني سبتينا نعم مثلا يعني سبتينا كوفاشي تناوس بنا مشوك لما لا كنتي يعني سبتينا تشرم قاف كان مشوك شوك سي يعني سبتينا نعم مثلا يا وفاس بكا چوك يعني سنة لبسي كتيوت ناري جو سيري بيانا سبتينها قليلة من ماشاي دي قليلة كيان سبتين ينسي دي ينسي كيان سبتين غوصو بوك جمين دا فيا كا يعني سبتين أزي بارمشا متوسطة دوين جو يعني سبتين فوكس يعني سبتين كوفاس بانس بنا يعني سبتين بانس في حساب تشانا دو متوسطة درشا كاسي دوي كيان سبتين غا جاق يعني سبتين ها جاق غوي كان يعني سبتين غوصو بوك جدونا أزو غا كا أزو بجدونا غوصو تيجي كاسيرا دو درشين يعني سبتين نامي سان يعني سبتين كوفاس بانس يعني لامي يعني سبتين ها تسمال بكاليبس ندو كاسيرا كاسون دي ويا agar na misan do ka to son senari ko ka gosul sum porten to su ka gosul ti fishin na gari ni na gosul ti na misan gosul fishin na gari ngambo basena sham na ko tan ka gosul